خپلو ټولو درنو قدرمنو ګرانو دوستانو عزیزانو هیوادوالو ورونو او خویندو ته د نیکمرغه کوچني اختر مبارکي وایم. اطاعتونه، روزې، عبادتونه او لمونځونه مو قبول سه. ناروغانو ته عاجله شفا غواړم او وفات شویو او شهیدانو ته جنت الفردوس هیله لرم. اختر مو نیکمرغه سه. به همه دوستان، عزیزان، هموطنان، برادران و خواهران گرامی عید سعید فطر را تبریک عرض می کنم. اعمال صالح، روزه ها، عبادات و نمازهایتان قبول باشد. برای مریضان شفای عاجل آرزو دارم و برای درگذشتگان و شهدا بهشت برین را خواستارم. عیدتان مبارک.